مشق. صدق. صاد دال زبر صد دال زبر دا. صد. قاف زبر قا. صدق. قدر. قاف دال زبر قد دال زبر دا. قد. را زبر را. قدر. كذب. كاف ذال زبر كذال زبر ذا. كذ. با زبر با. كذب. علم. عين لام زبر علم زبر لا. عل. ميم زبر ما. علم. حصل. حصاد بيش حصى زرصي. حصي. لام زبر لا. حصل. عدد. عين دال زبر عد دال زبر دا. عد. دال زبر دا. عدد. مدت. ميم دال بيش مد دال تا زبردت. مدت. حقت. حاقاف بيش حق قاف تا زبرقت. حقت. خفت. خافا زبر خفا تا زبرفت. خفت. يسر. ياسين زبر يسين را زير سر. يسر. تبت. تبا زبر تبا تا زبربت. تبت. تقبل. تا زبر تا. قاف با زبر قب. تقبل. لام زبر بل. تقبل. تب. تابا زبر تبا زبر با. تب. صب. صاد با زبر صب زبر با. صب. ظن. ظانون زبر ظنون زبرنا. ظن. ثم. تاميم پیش ثم. ميم زبر ما. ثم. مما. ميم ميم زير ميم ميم زبر ما. مما. هن. هانون پیش هن نون زبرنا. هن. عليون. عين لام زير علام يا زير لي. علي. يا وو پیش يو نون زبرنا. عليون. عليين. عين لام زير علام يا زير لي. علي. يا زير يي نون زبرنا. عليين.